نازيت، Nazism، German ٻوليء جي اصطلاح نازيت قومي سماج واد پٺيان مشهور هن نظريي جو بنياد 1919 عيسوي ۾ برپا ڪيل نازي پارٽي ۽ جڳ مشهور آمر ايڊالف هٽلر جي انتهاپسند جرمن قومپرستيء جي بنيادن تي قائم حڪومت جي تصورن ۽ عمل تي بيٺل آهي. هي نظريو حياتياتي بنيادن تي قائم ڪيل نسل پرستي ۽ سامي نسلن کان نفرت جي بنياد تي قائم ٿيو. هي نظريو آريائي نسل کي دنيا جو بهترين ۽ اتاهون نسل سمجهندي ان جي پوترتا ۽ عظمت ۾ دنيا جي ڀلائي سمجهندو هو ۽ يهودين کي دنيا جو بدترين انساني نسل سمجهندي کين مڪمل طور نابود ڪرڻ جي وڪالت ڪندو هو. ڇاڪاڻ جو نازي ازم موجب دنيا ۾ جيڪا به بدي ۽ پستي موجود آهي ان جو اصل سبب يهوديت آهي جنهن پنهنجي روايتي چالاڪين سان پنهنجو وجود برقرار رکڻ لاء دنيا جي ٻين قومن ۽ نسلن کي نهوڙي رکيو آهي.